السلام علیکم، میں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نواں مولی۔ امید کراں تساں سارے ٹھیک ہوسو تے خوشحال ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے میں جیڑھے نا اڄ ویندا پیاں روڈ ݙکھاوݨ تہاکوں، سامان چائی کھڑاں، جیڑھا روڈ بݨدا پئے گلریز ہوٹل توں چا حسن چوک۔ اے تے میں کٹھے ہوئے سو حسنین ہی آئے کھڑے۔ تے سمجھنے تہاکوں سارا جیڑھا ماحول ݙکھیندے۔ تساں ساݙے نال رہسو تے جیڑھے میرے چینل تے نویں آئے وے، میرے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں وی ٹرن آف کر چھوڑیسو۔ ہݨ ڄلدے پئے تہاکوں اللہ خیر کرے، روڈ تے سارا لوکیشن ݙکھیندے۔ تے اساں جیڑھے نا پہنچ ویندے روڈ تے، تہاکوں اہم ڳالھ ݙساں نوجوان نسل واسطے خاص کر۔ اچھا، فائنلی جناب، اساں جیڑھا نا پہنچ ڳئے ہیں۔ تصویراں ہک ݙو میں بݨائیاں نے اتھائیں، او تساں ݙیکھ گھنو تے ولا تہاکوں اے اڳاں ݙکھینداں۔ اے تساں ݙیہدے رہسو تے تہاکوں میں جیڑھی ایندے ڳالھ سݨیندا پیاں نا حال احوال۔ اتھاں عوام ٻہوں کٹھی تھئی ہوئی ہے، مطلب ہر بندہ کوئی کیمرے چ ودے، کوئی ویڈیو بݨیندا ودے، کوئی تصویراں کڈھدا ودے، کوئی ݙیکھݨ والی عوام ہے، مطلب خوشی دی انتہا ہے۔ اے خوشی دی انتہا دی تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں، خوش وی ہر بندہ ہے واقعی۔ اساں وی خوش ہیں بھئی روڈ بݨدا پئے، کارپیٹ روڈ ہے، ایہو جیہاں کوئی آیا کݙاہیں۔ ساݙے علاقے ساکوں نہیں ملا۔ ٹھیک ہے، اے اللہ بھلا کرے شہاب الدین خان سیہڑ دا، مطلب پہلے وی تاں سیاسی آندے رہ ڳئے نا۔ ہک ݙو بندے کوں میں ڳالھ کیتی تے او آہدے یار جی اے ساݙے اپݨے ٹیکس دا پیسہ ہے، مطلب ساݙی جان وچ کڈھ ݙیندے پیسے ساݙے۔ ٻئے وی تاں ہن، ٻئے کہیں ݙتن؟ نہیں ݙتا۔ او سارے پیسے ساݙے تے استعمال نہیں کیتے۔ لہذا شہاب الدین خان سیہڑ گریٹ لیڈر ہے، جیڑھا ساکوں اے روڈ ݙیوائے سی، تے روڈ وی پوری زندگی دے وچ۔ ہک بزرگ ملے، اڳوں میری تہاکوں کلپ میں ݙکھیساں، او بزرگ آہدے ہو کہ ساݙے سنبھل واݨ وچ کیا ساݙے سامݨے ایہو جیہاں روڈ ساݙے واسطے نہیں ہے، مطلب اوکھ تے ٹوڑے ٹبے اساں جیڑھے نے نبھائے۔ تے تہاکوں ڳالھ ہک پتے دی اے ݙسیندا پیاں ہم جو میں گارنٹیڈ بات آہدا پیاں، تساں میری اے ویڈیو بے شک 10، 12 منٹاں دی ساری ہے، ایکوں تساں اپݨے کول سیو کر کے رکھسو، جیڑھی ڳالھ میں پتے دی کریندا پیاں، خاص کر نوجوان نسل واسطے۔ تساں ہک مہربانی کریسو، نوجوان نسل جیڑھی ݙیکھݨ آئی کھڑی تے خوشحال ہے، ہک مہربانی کریسو، ایندے تھوڑی جئی سپیڈ گھٹ رکھسو۔ اگر تساں 10 منٹاں بعد پہنچݨا ہے تاں 15 منٹاں بعد پہنچائے جا۔ تے اوندے وچ اے تہاکوں آہدا پیاں، اتھاں اے کئی پکی بݨدی پئی ہے، کنہاں واسطے؟ ہتھ ہلیندا پیا، منشی آ ڳئے۔ اتھاں جیڑھا روڈ بݨیندا ودے نا، او اوندا منشی ہے، مطلب ٹھیکیدار دا۔ تاں خوش تھئے، ہتھ ہلائے۔ تے اتھاں جیڑھا نا روڈ دے وچ نا، اے میری سیو کرو، ذہن دے وچ مائنڈ رکھ گھنو کہ اتھاں اے کنہاں کیتے موت ہی بݨدی پئی۔ جلد بازی اڄ دنیا کوں کھاندی ہے، ہک 5، 4 منٹاں دا فرق کوئی نہیں ہوندا۔ اگر تساں لیٹ تھی ویسو 5 منٹ تاں کوئی ایہو جیہاں کوئی حرج کائنی۔ تے لہذا تساں جیڑھے نا اے کنہاں واسطے موت دا موجب ہے، میری ویڈیو ایڈوانس وے، ایکوں تساں اپݨے کول کور کر کے رکھسو۔ تے سبق آموز ہے جو مہربانی کریسو، سپیڈ نہ ݙیسو۔ تے اے ہݨ انہاں جیڑھے نا اڳوں ٹرک لا ݙتا ہے۔ تے اے بجری ہیٹھاں گھریندے تے مطلب اے بݨایا مال۔ ایندا ݙسیندے پئن کہ ٹمپریچر ݙسیندے پئن کوئی 1 اشاریہ تے بھاویں 100، ہاں، 1 اشاریہ 50 تے بھاویں 150 ہے۔ نالے بجری تے اتھاں گھریندے، ہیٹر لڳے ہن، اے ولا انتے ولا کے تے ایں طریقے نال اسی بݨدی ہوئی ہے۔ سارا ماحول چیک کریسو تے میری ڳالھ جیڑھی میں تہاکوں کیتی اوں تے عمل ہی کریسو۔ مطلب ہک دیر تھی ویسی 5 منٹ تاں کوئی جو مسئلہ کائنی، ایشو کائنی اگر لیٹ تھی ویسو، لہذا سپیڈ نہیں مارنی۔ تے اپݨی زندگی تے اپݨا زندگی دا وی بچا کریسو، پچھلے بندے دا دھیان رکھسو، پیو ماء دا، اوندے کیتے اوکھ بݨ ویسی۔ تہاݙے 5 منٹ اگر تہاکوں لیٹ تھی ویسن تاں اے نہ آکھسن بچڑا کیوں لیٹ تھئے۔ اگر تساں ایں روڈ دے اتے تہاݙے اگر موت دا موجب بݨ ونڄے تاں انہاں کوں 5 منٹ کیا، انہاں کوں 10 سال، 15 سال لڳ ویسن۔ تہاݙے ݙکھ اچ انہاں کوں او ٹائم تاں ٹائم رہ ڳیا، تساں اوکوں ملݨا کونی پیو ماء کوں۔ لہذا میری التجا ہے، ویڈیو میں ایں وجہ توں بݨائی ہے، اتھاں میں ویڈیو بݨا آیا، لیکن میں آکھیا تہاکوں جیڑھا نا ایندا سبق آموز ڳالھ کریساں۔ بجری ڈھاندی پئی ہے، ایندے مشین یا مشین دے ذریعے ولا کجھ اتھاں ٹمپریچر ہوندے، گرم ہوندی ہے، مزید ولا اے گرم کریندی ہے، گرم کر کے تے اے بݨدے ہوندے سارا کارپیٹ روڈ۔ تے کارپیٹ روڈ تے وی وی آئی پی سسٹم ہے۔ اے پکا پختہ کم تھیندا آندے۔ تساں ایکوں ݙیکھسو انشاءاللہ، اللہ خیر کرے تہاکوں اڳاں وی ݙکھینا جے سارے لک تے تہاکوں ایندے وچ ایہو کرے رہے۔ عوام باقی ڳالھیں کرݨ والی ٻہوں ہوندی ہے، غلط کم تھیندا پئے، صحیح نہیں، فلاں ہے، فلاں ہے۔ تے اے جیڑھی نا عوام کھڑی ہے، کئی شودے کیمرے کنے ایویں ݙردن جیویں کاں غلولی کنے ݙردے۔ اے بندہ کوں نفسی ہوݨا ہک بندہ، جیویں کوئی کیمرہ کھاندا ہووے۔ اے ہک کجھ سیکنڈ آسرا کرو، تہاکوں ݙکھا گھناں۔ بجلی دا جیڑھا وادھا گھاٹا نا، ٹپا بھر کے ݙیندے تے اتھاں ونڄ کے چھݨکیندے۔ جیڑھا وادھا گھاٹا ہوندے، او سیٹ تھی ویندے۔ ݙٹھا وے۔ مزدوری جیڑھی حق حلال دی مزدوری نا، اوکھی ہے۔ جیڑھی تیکوں میکوں عوام لٹ کے کھاوے تے اوندا بھائی۔ ہک تھوڑا جیہاں بندے انٹرویو کیتے، تے وت میں اوکوں اپݨے محفوظ کیتے ویڈیو اچ، ولا توں گھن مشین آلے پاسے۔ تے اے مشین ولا میں آہداں چلݨ والی ہے۔ ایندی کوئی بجلی مک ڳئی ہے۔ اے رک ڳئی ہے فی الحال، اے ویندے پن اتے ایندے کول۔ لیکن پچھدن کہ یار اساں اگر کوئی ویڈیو بݨاؤں یا تہاݙا کوئی انٹرویو گھنوں تاں تہاکوں اعتراض تاں کوئی نہیں۔ لیکن او آہدے اعتراض ہے، اے بند کر ݙیو، تہاݙی مہربانی ہوسی۔ او کھلدا ہی ہے مولوی صاحب تے ہٹ کے، میں ہٹا گھدی، کوئی ڳالھ نہیں۔ سارا اساں شر پسند ہیں نا، اللہ مان رہے جو اساں انہاں کوں کوئی ایہو جہی کوئی غلط ویڈیو نہیں بݨائی۔ تہاکوں ݙکھاواں مشین دا سارا پروجیکٹ۔ بہت بڑا ہک ایندا نظام ہے۔ اے اتھاں ڈرائیور ٻاہندے چلیندے، اوندے بٹن تے اوندے گیئر تے اوندا سسٹم۔ تے آؤ سائیں، بندہ اتھاں چڑھا ودے۔ اے ماحول وی تساں سین بہترین ہے، چیک کرو۔ اے مولوی صاحب ٻیٹھے، ٹرک لڳدا پئے سی۔ تے اے بندہ ڳالھ کریسی ہݨ، جیڑھا ٹوپی والا ٻیٹھا، لیکن ہک تھوڑی دیر تے والا محفوظ کریسوں۔